قدوميها ورور سياسات كاكاه محمود حاشي عبدي يوفتو هقامين ايو ايا سوين لوغو سودو يي كانترول كالبيت اي مقالة دعير قابو وحانا هالكاسي كاكهر تغي تاقرياشا ورور سياسات كاكاه يا تاقرياشا اسبهايسي قوضان ايو ورور كاكاه قار كامي دو ايال كاوح قرد كاوقاشا وحانا قوبت سودوين تهاد اللي سجد بمراي قار كامي دو حلدبانة دا قوله هديقان كدقم دعير قابو مدح دقمي دو ايال عقال يوح قرد الله وبركاته وعن سلامة يا قدوميها ورسنا سيد خام مهلا محمد عاش عبدين يوفت البلاغين وقابل اليوم اي نبو سوى قريب من العرقابو وحاولي على كسوى دوال الدقمان من العرقابو ويهين هيغنا ودامان طول اليوم لهيغنا وحاولي نبو سوى دوال قلب فران نعمة فران يعود قوديو ايهين لدياريهين اي نبو سوى دوال ايهان كسوى دوال كسوى دوال مرسل حالي ويركو وادا مرحبا عندنا واحد رئيس الأجنبي الآن إلى أن كسرت وإن قبل كي هذا الشيء حتى ولا شيء وانتكلت هنا يجي بس كان شعب كايز وصوت حي وحيد ياري هنا يسوسان كتورنيا ما بدو هذا يدو هنا الشيء ده فريسان كونه كيز بهاي سيا كاهي يوري بس بيجا وطني أو إن شاء الله أورك اسمه الكاه وحنونا هاي أورك وشاب وينا ما تهر عرقاوي waxay noo taala maanta inaynu isbedelka gacanteena ku doonno alxamdulillaahi rabbil caalamiin ugu horeyn waxaan mahadnaqaynaa ilaahay isugu keenay meelashan ballaaran ee barwaaqaysan waynu ku soo dhaweynayno gudoomiyaheena ururka ka waxaan leenahay gudoomiye ku soo dhawow mar labaad iyo saddex waxaad ku soo dhawow gudoomiye waxaan ku leenahay adiga iyo waftiga aad hogaaminaysa waxaan kugu soo dhaweynaynaa gacmo furan qalbi furan waan kugu soo dhaweynaynaa soo dhaweynaynaa وفتيجا يقدوميا إبلاران إما تقول كي يتكمل إرجعوا نوبي وحنا هاي قدوميا سودة وادي وفتيجا كبا ترى قوي هالكني تكمل السعر قاو ما تهو على كسر وين أروكا كا غير إرجعوا ما تهو ميك العريم وحنا هاي محمد حاشي يوفتي سودة وادي هنا سودة وادي وحنا gudoomiyaha xisbiga kaah waa soo dhaweynana iyo xildhibaanada la socda waayeelka iyo waxgaradka la socda dhammaantood waa soo dhaweynana idinkana waxaan idin leenahay soo dhaweyntii aynu xalayka galay ayaynu ku jirnay aynu soo dhaweynanay gudoomiyaha runtii aad iyo aad baan idin kaga mahadnaqaya waxa gudoomiyaha u sheegaya ina laba habeen soo jeednay oo dhammaan dadkan halkan jooga ay laba habeen soo jeedeen oo sugayeen maxamuud xaashi cabdi iyo weftida ballaaran qiimaha leh cid allaale ciddii la socotayba waxaan kusoo dhaweynaynaa salaanta islaamka gobolkaaga kusoo dhawow asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu mar labaad iyo mar saddexaadba kusoo dhawow gobolkaagii waa gobolkaagii aad deer u dhalatay kusoo dhawow baanu leenahay kusoo dhawow wixii aad ka doonaysana waad ka helaysaa kusoo dhawow kusoo dhawow baanu leenahay adiga iyo waftidaada aad iyo aad kaliya laabaan odin kusoo dhaweynaynaa asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu bismillaahi raxmaani raxiim allaahu akbar allaahu akbar allaahu akbar jokarkii siyaasadda maanta inoo yimi xisbiga ka isagoo aan urur ahayn baanu bilownay sideed xildhibaan oo golaha deegaankaanu ku bilownay maantana alxamdulilaahi rabbilcaalamiin wuxuu hogaaminayaa siyaasadda soomaaliya dhinac ay u dhaliido maxamuud xaashi baa saaran dhinac ay u dhaliiye midigta haddaa aragtaan maxamuud xaashi baa saaran hadda waxaan leeyahay anigoo afka degmada xeergaaba ku hadlaya anigoo ka wakiila xildhibaanada iyada annagoo xildhibaanada iyadu hadeer 13 baan nahay 7 nin waxaanu ku nahay kaah lixna waa wadani xisbi xaakimkii waa cidlaynay waa ka baxnay badan inaan ka shaqaynayay xisbiga kulmiye ciddii ugu dambaysay ee ka guureen anigu ahay waxa weeye dadku kulmeysan kama wada hayaamin waxa weeye rag iyo dumarba kaah baynu nahay inay isbahaysiga inaynu taageerno haddii ilaahay ka dhigo ruug cadaaga siyaasiga weyn ee siyaasaddu halkay u ciirto oo ay barto ee shitokarka siyaasadda oo ururka ka hogaaminaya
أيام دورة إلى هذه الأيام. يا أخواني دوكو بهذا غينا سودا وين تين قيمة هبلان يا قبني ماذا بلان يا سمك بلان يا سبيسان يا أخواني دوكو بهذا غينا يا شا قبل كي عوا يا شو عليي عرقابة وي هذا شيء اسبدل كأيي عرقابة وعلي سي النقو شعب وين عرير عرقابة سيد مجد يوم إنسان كله شعور تلا حماسة تلا إحساس لك القعل كله تاجر تلا سوق صوب حي عاد ياد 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 بهم أستين أن وحكوا هالشيء يا إن خصوصا دويو ما دام أنا هالدم على قصو طرتي قبل كسلاك وأنا ما أنت شغلو حرون تيسي مقارد عرقابة وفت كان كم بداينا خصوصا دويو عرقابة عاصمة دبوا كسلاك يسير قيمة لهم صور وعي يشعرتوا المطيع إيه إنه عدي إنه يقول خير بطريقة يحب على صعبة وها ليه وايدي كم هذا علينا هنا وايدي كم هذا علينا وايدي كم هذا علينا وحنا بدين كعص سنة هنا هذا الكلام خديس هذا تابتو أتكا ورخ كا وحس بقول قدوه إنه السنة هرموت كنا أتكا وأقول كل هذا الكواسوك بيا وحنت المام لها سعد كنا نهدى وسعد نسبت المسود ويسند وقرنيسا وأنا أدورك كه تاجرتين وسوا برنام بحدين وعدك نولد يا رجولين واسيدوا كلا إن أدون إنسان ودن كيسبد الله قسم إياه وبنحوينا هي حكومة حسب الأكلمية كديسن لبدلو سوسيدا ما وياي انتا كدب وحيلتا اينينا مانتا فرينتا انو سيدنا واتا ايدوكنا ديار كوتينا وصو بحلين وقدام باينتنا واحا بلوشادة سو دويسي قوب فقارا كلاهاد لي قدوميها ورور سياسة ديت كاكاح محمود حاشي عبدي يساقو هالكا هذا اللو مهادنق يدردارا نوغا تشيدي الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم رمان شعبي وينها وايلكا اسكوتشي وايلكا وحقرتكا بالنيردا نقربوتكا هويلكا قيمها بدن اساكا سيد ديغان اي بلارن لو سو دويي مغالدا عيرقابو او ان مغالا مدخدا غوبلكا سريك وحان ليهاي ودنا سوتي وعندي كما علينا هيلوغيني هيلوغا يا كالقعر كيان يا سميدا نومو تسير يا أبداد ما سنتي وقول قابل ألقى وحاق قد بين دورا فرهيما كوغان إسبهاي سيغا ورسيا سيديت كاهي حسبي قولداني وحاي كسر المقالي لهار جيسا انتي انا مسافر انا مكابحي حزبي قوداني اوه قامي ايو مشرح عبد الرحمن عرو وحو وبحي دين عقل بيتك سفر كا قول وين باك موقتي وحكم عليك كرا دلمي دي دلمي دي سفر كي من عبري كرا روسيا سلاف كا وان انغو غامن يابا وصوبحي كانا وحان كوم عناي كرا درس مدايه درس مدايه راهن عبد هذا ابراهيم مرتي اس بي سي سومالي تي في عرقابو.